ڪيڏي مهل آئين؟ هل ڙي انو، اڄ ساڳو ڦاٿين ڪوڙڪي ۾. ڪوڙڪي؟ ڪجهه نه چچا ڪجهه نه. خوش آهين نه؟ نه. هل ڙي الائي ڪنهن جو منهن ڏٺو. تو پنهنجو منهن ڏٺو. ها؟ تو پنهنجو منهن ڏٺو. هيئن ڪري ۽ هيئن ڏٺوئي نه. ها چچا صحيح ٿو چئين تون. ڇا؟ مان چيو چانهه پيتي اٿئي؟ ڪٿي آ؟ اچي ٿي چانهه پويان. اچي اچي. ها؟ چانهه کڻ. چانهه پي چانهه. چانهه پيبي آ ڇا؟ ۽ کائبي آ. ها با کائبي آ کائبي آ. کا ڏسان ڪيئن ٿو کائين. ڇا؟ چانهه. چانهه پيبي آ. هل ٺيڪ آ چاچا صحيح آ تون پي. اهڙا چاچا سرڪا ٿو هڻي ڏي حال حال. پوء چانهه ائين پيبي آ نه. صحيح آ صحيح آ تون صحيح پنهنجي جڳهه تي. چانهه ته ٿڌي آ. نه گرم آ. ها چاچا صحيح آ. ڇا؟ چانهه گرم آ. نه ٿڌي آ. هل ڙي اڄ ڪيئن اچي هتي ڦاٿو آن سمجهه ۾ ئي نٿي اچي. ڪير ڦاٿو آ؟ ڪير نه چاچا ڪير نه. مان پنهنجي پاڻ سان آهيان. ڇا؟ مان پنهنجي پاڻ سان آهيان. ڇا پنهنجو پاڻ سان آهين؟ بس ائين ئي زماني جي ڳالهه ئي. چريو ٿي ويو آهين ڇا؟ هيو چريو ٿو چوي تون چريو ٿي وئين. واهه جو ڦاٿاسين اسان. سياڻي کي به چريو ٿا چون. وڃم ڪاڏي. ها وا. چريو ڪنهن کي به ٿو چئين؟ نه نه مان پاڻ کي چريو ٿو سمجهان. ها پوء آهين نه. ها چاچا تون صحيح آهين. ڇا صحيح آ؟ چريو آهيان مان. ڪنهن چئي چريو؟ ۽ ماڻهو ته لڳو پيو آهين چريو آهين. هل لٺ وا. چاچا اٺ ڏٺو اٿئي اٺ؟ اٺ؟ اٺ ماڻهو. ماڻهو هوندا آهن ڇا اٺ؟ ۽ اهو ته اٺ هوندو آهي ٻيو جانور چار ٽنگيون هونديون آهن. ماڻهن کي چار ٽنگيون هونديون آهن ڇا؟ ماڻهو کي جو اٺ چوندا آهن پوء؟ اهو قد هوندو اٿن ايڏو. هل ڀايا پٽ چري کي اها به خبر آهي ته پوء ڪيئن ٿو چئيس مان سياڻو نه آهيان. ڪنهن کي به ٿو چئين چريو؟ نه نه ڪجهه نه چاچا توسان نه آهيان تون پنهنجي ڳالهه ٺهي ٺوڪي ڪر. ڪهڙي؟ ميڙئي جيڪي به ڪرين. الائي ڪهڙي ڳالهه ٿو ڪرين. جيڪي ڪرين بس چانهه پيئڻ آيا آهيون هاڻي مڙئي ويا آهيون ڦاسي. چانهه پيئڻ؟ مان چيو چانهه پيتي اٿئي نه. اها ته کاڌم نه. کاڌئي نه. ڇا؟ چانهه. چانهه پيبي آ. هل جيڪو به آهي وڌئي وات ۾ نه. وات ۾؟ ڇا وڌم؟ جيڪو به شيء هئي. الائي ڪهڙي ڪني سني به چئين وات ۾ وڌئي. هل لٺ ڪني سني معنيٰ ڪهڙي ڪني ٿو چوي. هي ته غلط ڳالهه ٿو سمجهي. غلط نه سمجهه تون. ڪني شيء مان تنهنجي وات ۾ ڪونه وجهندس. ڪني شيء؟ مان چيو ڪني تنهنجي وات ۾ ڪونه وجهندس. ڪنهن چئي ڪني شيء؟ نه نه چانهه ڀلي آ نه مان چيو. ڪٿي آس؟ هي جيڪي چانهه کڻي آيو ڀلي هئي نه. ڪيڏي مهل کڻي آيو؟ هل چچا ڦاسي وياسين. چچا ڳالهه ٻڌ. مون کي سمجهه ۾ ڪجهه ڪونه ٿو اچي. مان اڳ ئي پريشان آن. ڇا لاء؟ هي پيٽرول مهانگو ٿي ويو، اٽو مهانگو ٿي ويو، هي شيون مهانگي ٿي ويون، عمران خان حالت ڪري ڇڏي آ اسان سان. اها ته مون ته ڪرائي. هه؟ مون ته ڪرائي، عمران خان ڏي فون ڪيم. وزيراعظم ڏي فون ڪيم. تو؟ ها مون. دعويٰ ڏنمانس، رعب ڪيمانس ته مون چيو اٽو مهانگو ڪر ته غريب وٺن نه. ائين ڪير وٺندو پيٽرول ۽ اٽو. هل. پوء اهو ڊڄي پيو تڏهن ته مهانگائي ڪيائين. ها. ها. تنهنجي چوڻ تي؟ ها. گهٽي مان ڪونه ٿا ٽپن ڏين وري عمران خان سان ڳالهايو اٿس. ها پوء؟ پوء ڏس تڏهن ته مهانگائي ٿي وئي آهي. جي چوڻ نه ڪرين ها نه مان لاهي ڇڏيانس ها صفا. ها. ها. هتي ته آهي بس ائين ڪيانس ها هليو اچي ها. حڪومت مان لاهي ڇڏين ها؟ ها. هل ڙي. وڃ. نو مان سمجهان ٿو ته سويل نڪري ته هن اسان کي هلائي ڇڏي. ڇا ٿو چئين؟ نه نه ڪجهه نه چاچا. الائي بڙ بڙائين پتو. مان پنهنجي پاڻ سان آهيان بابا مان پنهنجي پاڻ سان. ڪنهن کان پتو ڳالهائين؟ جي ڀاڳو ڪوٺي تي چڙهندو ته مالڪ پٿر هڻي. ڪوٺو هتي آهي ڪٿي؟ پٿر هڻي هيٺ لاهي ٿا ڇڏن. ڪوٺو آهي ڪٿي؟ نه نه چاچا ڪجهه نه ڪجهه نه. پر هتي آهي ڪٿي؟ ڪوٺو آهي ڪٿي پهرين ڳالهه؟ نه مان چيو عمران خان کي لاهيندي نه مان چيو اي سوچان پيو ته واقعي ۾ ايڏي هستي آهي ڇا؟ ڪيڏي مهل چيم عمران خان کي لاهيندس؟ نه نه ڪونه چئي بس. ڇا؟ چلو ٺيڪ آ چانهه پيتئين چاچا هاڻي؟ ڪيڏي مهل چانهه پيتم. هل مان چوان ٿو چانهه کي ٺيڪ آ؟ ها چئه چئه چئه. ٺيڪ آ ماشاءالله ماشاءالله بابا. الائي چريا ڪٿان ڪٿان ٿا اچن جو اچي ويهي ٿا رهن. ته چانهه پيبي آ کائبي آ پيبي ٿوري آ. Subscribe to my channel. And also press this bell icon.